چوک اچ کن نپ کے تے ݙو کھلے جھلو تے تاں اڳاں اپݨے کم تے ونڄو۔ پوزیشن اے آن تھیسی کہ ساکوں نا ٻئی ݙینہوار احتجاج ہوسی، اتھاں بندے ڈھیر کھڑے ہوئے جیڑھے ساکوں تکھے کن نپوں، تکھے کھلے لڳن تے اساں تکھے نپوں۔ اے نہ کریساں احتجاج بھئی ریٹ کیوں ہے یا ریٹ کیوں ودھیندے پئے۔ السلام علیکم۔ امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے میں ستی جا تے گرمی ݙاڈھی ہے۔ اتنی گنجائش کونی جو بندہ اٹھی پوے۔ تہاکوں کوئی ڳالھ ݙساواں، جیڑھا ڈیزل دا معاملہ چلدا پئے، جیڑھا ڈیزل نہیں ملدا لائناں لا کے، ٹھیک ہے، ڈیزل دا کیا لائناں لڳ کے جیڑھا ملدا کھڑے۔ اے حالات ہی میں ہک چھوٹی جئی مثال یاد آ ڳئی۔ اگر ساݙے علاقے اچ یا کتھائیں، مطلب لاہور اچ یا اسلام آباد اچ یا ملتان اچ یا کہ میݙا اپݨا جیڑھا علاقہ ہے، اگر چوک ایہو جیہا ہووے جیندے چ ساری عوام ٹپݨی ہووے، جیڑھا ہک حالات چلدا پیا تہاکوں ݙسیندا پیاں۔ جتھوں عوام ٹپݨی ہووے، اگر اتھاں حکومت وقت حکمران ساݙا، جیڑھا ساݙا حکمران ہے، اگر او بندے کھڑا ݙیوے پولیس دے ݙو، بھئی جیڑھا ایں چوک وچوں، ایں جگہ توں، مختص جگہ توں ٹپ کے اڳاں انٹر تھیسی، مطلب اگر میݙے علاقے تے تاں لیہ انٹر تھیسی یا ملتان دے تاں بھئی ملتان انٹر تھیسی، اتھاں کھڑا ݙتے ونڄن ݙو پولیس آلے، بھئی اے جیڑھے نا جیڑھا انٹر تھیسی او ݙو کھلے جھلیسی۔ ساݙی عوام دی جیڑھی روٹین ہے یا پوزیشن ہے، ݙوجھی ݙینہوار احتجاج ہوسی۔ کیڑھی چیز دا؟ بھئی ݙو جیڑھے تہاݙے پولیس آلے کھڑن، اتھاں بندے زیادہ کھڑائے ونڄن پولیس آلے، لہذا ساکوں تکھے کھلے لڳن تے تکھے اساں اپݨے کم دو رواں دواں تھیوں۔ ڳالھ کوں سمجھائے۔ ہݨ ڈیزل پٹرول جیڑھا عزت دا ملدا ہے کھڑے لائناں لڳ کے، انہاں دا مقصد اے نہیں بھئی ڈیزل کیوں مہانگا تھئے یا ڈیزل کیوں مہانگا ہے یا کیوں تھیندا ہے۔ او آہدن ساکوں ملے سہی، چاہے 200 روپے ملے۔ تاں ایندے وچوں بندہ کوئی نہیں جیڑھا تہاکوں ݙکھاواں ہا، مطلب ایہو کرݨ آلا وی میکوں نہیں پیا۔ ہݨ میں پکھے تے ستا پیاں، گرمی ہے، تے میݙے ذہن مطابق ایہا ہک ڳالھ آئی ہے، تے ڳالھ وی اے حقیقت تے مبنی ہے۔ بندہ دھمی شودا ہک ملیا ہوا کہ یار میکوں نا 200 روپے ڈیزل ملدا نا، ہے 150 روپے، 200 ملدا، میں گھندا، میݙی واہی مرضی ہے، لہذا میکوں کیوں گھن ݙے۔ اوندا اے مقصد نہیں ڈیزل پٹرول کیوں ودھدا پئے، ریٹ کیوں ہے، اے احتجاج کونی۔ اے احتجاج دے دعوے کرݨ آلا پہلا جوان جیڑھا ہا، اللہ اوکوں حیاتی رکھے تے اللہ جنت اچ جا ݙے، جیڑھا آہدا بھئی میں نا مہنگائی مارچ کریساں۔ ہݨ پتہ نہیں نندر آ ڳئی سی، ٹھڈی لسی پی کے، اللہ ڄاݨدے کیا رول ہس۔ اللہ تعالیٰ ساکوں جیڑھا نا حکمران کوں چنڳے ݙیوے، جیڑھے ہک مہینے ساکوں چترا لا کے تینے پتہ نہیں اڳاں کیا بݨسی۔ تاں میݙے چینل تے جیڑھے جیڑھے نویں، میݙے چینل کوں یار ایویں ٹڑکی لا چھوڑی تے کجھ نہیں ہوندا۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔